حموس إسلام شوعتن حدار زتدالو إلى توزين حزبكم يتسلقوا بقدامنة أبس زينا إرتراويانن إثيوبياويانن حاتت عقبة زئجر ممرحكينا دويلو دكتور دبرتين جابر ميكيل أخيبه مريحنة حوحات رقيتو تيوهن زبل ملسيت واهبو مسرح ممرات وانا صحفي ودو حورات هاجرات تجميرو وتادرات جيني بيساون بريزيدنت آسيروم سلطان تغوزاتيروم زي خبركم تخاتلتي هزن كالن زدسس مدبات زلكم متسلخو كسامو داتا مسايك تسانهم دحاتتكم أبزا چانال دمهنا وترو تخاتلتن مخان سابسكرايب بنوار سنرانا نختونو بخبري يعدمكم إرتراويانن إثيوبياويانن حاتت عقبة زئجد ممرحي كينيا دويلو لعلواي بيت فرد كينيا كاب إرتران إثيوبيان زمتو حاتت عقبة سدتنياتات أقلقلوت مزقبه دون زبل ممرحي كابه متقبار آقيتوهم دانيال علوي بيت فردي جاستيسي تشاچا مويتا بحموشتا كالات سبعو مسلات تطابوتي سدتنياتات زغربه ابق وامت هاجر مسرت زقبرت ترعان كساب زسمعن زوسنن نتي بسلاسان حدن حملة خلتشن إسران حموشتن بكومشنر قردايا سدتنياتات زوت ممرحي كي تقبر زخل كل تأزاز كم زوت مع كنزينا كينيا غليسن دانيات نمزقبا إرتاويانن إثيوبياوانن سدتنياتات زدرت بوليسين مقوام هاجر كينيان أهقراوي حقي سدتنياتاتن نايمت حاس حدقا كام زسعب مقلاتيو نقزيو دوك بالوسينهم اتمام رح السدتنياتات كاب معسكرات وطايا كنبرو زخ إلوم مغيار أدراشان متحلافن سندون دو آبيلو تنهيوم نايت سقومتي دون بال بمربات حق السدتنياتات هاقراو كومشين سوو مسلات كينيا كونسرتيم سدتنياتات كينيا كوتو چه شيريان سانكاچاري فاونديشن ترعان كريوم اتمام رح زي فتحاوين حقي زتصار مخانو حتى تعوبا كأسرو أبي مأسرتك تسنحو خطرزو ويدما بزي قبو مخنيات نابتي زي هذا ملوخ ملسو زخيل مخانو يزاربوم تومنت ترعان زغربو سبات تزوت ممرحي أبا كينيا زركو إثيوبياويان إرتراويان سدتنياتات حاتة تعوه بسنكي عليتهم بإفتحاوي أقباب كم زحزومون ورغتهم كحدثوا كبين مخانو بمقلات حق سدتنياتات كينيان أهقراو حقن زهبوا مسلات نمركاب بزيادة كم زتسقمهم نبيت فردي أبزهبوا مقلات حبيروم اتمقبال عقبة دوزة بالممرحين نوي حوان كتسن حزخ الكوينو تسقمتي حق سدتنياتات كونه كالاتزامالي حقتات زيت مركسة كم زي كونه تماقيتهم بتوساختهم سدتنياتات كونه الكا ويبقيقاه نابتن كاب مقهسبوا مسلات الزهاد مولن هاقراتهم مملاسك هقاتهم كم زخيلي زاربهم منقستي بمنقدي مواسرو مرسي عبيلو أبزهابو قال نسرعات مسرح مقبال سدتنياتات باس قرتدك سب زقبر كاب كتعوط عزخون تقبارات نمكل خال زخيل حقاو من محدارا وسقوم تمخان قليتهم منقستي تملكتا أب عنكز شوعاتن شمونتن حق سدتنياتات أب تحتي سلطان كوميشنرار تزتوها بقوينو مس أقراوي السماح زواوي أسر رحاخمون قديتاتات كينيا زي السماع مع مخانو تماقيتهم تساتفو هزبي كم زي حاتتون قليتهم وكل منقست تسقمتين إرتراويانن إثيوبياويانن حاتت تعبا كاب ممزقابهن مقاد زعلمه كم زي كونه بأنصعوت قليتهم اتممرحي حاده قوداي أب حاده زي زر أخوينو كابزن كل التهقرات نزمتسو حاكينياتات حاتت تعبا زي قلقل كم زي كونه مواساروه ندانيا حبيروم دانيا بزي درجة بيت فردي اتممرحي قاوريو آيكونن كم زي وسن تزغربه ترعان عاب بيت قوامي حتوتات زي الالديو آيكونن ترح كم زي وسن اسميرولوم زخمزيلون كله أوغاندا نيرتراويانن إثيوبياويانن سومالياويانن سدتنياتات عقوام هابدو كام زبلت من السرديت مدلاو حدقان سدتنياتات نايتا هاجر هيلاري اونك كام زقلت NTV كينيا تبسيبام بفلاي أب كم إرترا إثيوبيان سوماليان زأمسل هاجرات كوينات سلازي له كابن زمتسو سدتنياتات مسل عوبا كي وهبوم نبيت صحفتنا ممرحيه بيوم ألو خيلوم إزو سانستو هبهنا بتاجر سدتنياتات كوان توحزوه دقف لقستي هاجرات جناه بأنصارو إننا كيد حريح ممتسيوم اتمنستر نتوم درو مسل عوبا زتواو سدتنياتات زي تسألوام كوينو كابزن زتتقصاز زمتسو حادثي حاتت عوباقن كام زي وهبو مافليتوم منستر ونك نزي زقالته أبز حلفة سمون منقستي كوريا نبروغرام مقبيه عالم واقع كلتنت بتشعة مليون دولار زقمت كلتشان حاموش 244 متريك طن روز أب قولو نزركب مخزن أب زركب الواقات أميوم أتي روز بروغرام مقبي عالم أب 10 سلستمع وبسدتنياتات نزركبوش 200 شح سدتنيات كمون حسرت مقبي أب زركبو زوبا كارماجا نزركبو كلتمي شح قلونا عاد عمت أب بيت مرتي كمقبوم زخ اليوم أتي منستر بيتو ساخي مستن سدت
ስደተኛታት ዝመጹሉን ሃገራት ኩናት ደው ኣቢለን ሰላም ከንግሳን ዝተሰዱ ዜጋታት ከመልሳን ይዘራረቡ ምህላዎም ገሊጹም ምስቶም መንግስታት ኣብ ዘተኣለና ዋላኳተን ሃገራት ኡጋንዳ ጣልቃ ተኣቱን ከም ዘላ ዝሓስባ እንትኾና ንሕና ግና ገና ተስፋይ ቆረጽና ኣለና ምኽንያቱ ናብ ሓደ ስምዕ ክበጽሕ ኣለዎ ተጻዋርነት ክህልዎም ዜጋታቶም ከም ዝምለሱ ክገብሩን ይግባእ ኢሉ ቀጺሉን ብዙሕ ስደተኛታት ናብ 2 ሚልዮን ገጹ ይኸዳሉ መዓልታዊ እናወሰኸዩ ካብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ መዓልታዊ ካብ 100 ክሳብ 200 ስደተኛታት ክንቅበል ጸኒሕና ኢና ካብታ ኣብ ሰላም ዘላ ኢልና እንሓስባ ደቡብ ሱዳን ከይተረፈ ስደተኛታት ይውሕዙ ኣለዉ ስለዚ ኣብኡ ዘለዉ መንግስታት ንፖለቲካዊ ተቃውሞታቶም ተጻዋርነት ክህልዎምን ሓቢሮም ክሰርሑን ዜጋታቶም ናብ ዓዶም ክመልሱን ክሰማምዑ ተስፋ ንገብር ኢሉ ናይ ኡጋንዳ ፖሊሲ ስደተኛታት ሓዋፊ ኮሙን እቶም ሰባት ክሰርሑ ከነግዱ ናይ ምንቅስቃስ ናጽነቶምን ማሕበራዊ አገልግሎት ክረኽቡን ምቹእ ምዃኑ ዝገለጸት ሚኒስተር ሕጅግን ብቁጠባ ጾር ይኾኖም ከም ዘሉን ሃገሩ 2 ቢልዮን ኡጋንዳ ሽልን ንስደተኛታት ከም እተውጽእ አብሪሁም ኡጋንዳ ካብ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት UNHCR $240 ሚልዮን ንዓመት ትረክብ ከም ዝነበረስ ድሕሪ ምግላጽ ኣብ ዝወሓዝ ስደተኛታት ወሲኹ 2 ሚልዮን በጺሕሉ ኣብ ዘሎ እዋን ግን ዝወሃብ ዘሎ ሓገዝ ትሕቲ $100 ሚልዮን ምዃኑ ተዛሪቡ ኣብ ዓመት 18 ሚልዮን ጥራይ ከም ዝተቐበሉ ዝገለጸት ሚኒስተር እቲ ጾር ኣብ እንግዳዓ ህዝቦም ብምውራዱ እቲ ሁነታት ኣሰካፊ ምዃኑን ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ነቲ ጉዳይ መፍትሒ ክደልየሉ ተላቢዩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል አኼባ መሪሕነት ህወሓት ረጊጹ ወጽኡ ንዝብል መልሲ ተዋሂብዎም ብምኽንያት እቲ ካብ 8 ክሳብ 13 ህዳር 2018 በኣቋጽራ ገዝ ዝተኻየደ ከዘራረብ ዝቐነየን አኼባ ማእከላይ ኮሚቴ ህወሓት ኣመልኪቱ ዝወሃበ ጋዜጣዊ መግለጺ ኣብ ኣፈጻጽማ ውሳነታት መበል 14 ጉባኤን ቀጻሊ አንፈትን ኣመልኪቱ ዝርዝር መብርሂ ተዋሂብዎም ወሃብ ቃላቶ ሚካኤል አስገዶ ማእከላይ ኮሚቴ ህወሓት ኣብ ዘካየዶ ገምጋም ዓበይቲ መደባት ከም ዝፈጸሙ ኣመልኪቱ ኣፈጻጽማ ውሳነታት መበል 14 ውድባዊ ጉባኤ ብዝምልከት ማእከላይ ኮሚቴ ውድብ ኣብ ዘካየዶ ገምጋምቶም ውሳነታት ጉባኤ ከይተጣሐሱ ከይተሸራረፉ ክፍጸሙ ጻዕሪ ከም ዝገብረ ተገምጊሙሉ ኢሉ እቲ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተኻየደ ኣካታዕ መበል 14 ጉባኤ ውድብ ንኽልተ ክምቀል ጠንቂ ዝኾነ ኮይኑ ምክትል ኣቦ ወንበር ውድብ ዝነበረ አቶ ጌታቸው ረዳ ዝርከቦም 17 ኣባላት ማእከላይ ኮሚቴ ዘይተሳተፍሉን በቦርድ መረጻ ኢትዮጵያ ዘይሕጋዊ ኣስተዋብል ጉባኤ እዩ መፍራም ውዕል ፕሪቶሪያ ሲዑ መንግስት ኢትዮጵያ ንህወሓት ካብ ዝርዝር መዝገብ ሽብር እንተኣለይኳ ሕጋዊ ሰብነቱ ክመልሱ ዝነበሮ ተጽቢት ኣወታዊ ምላሽ ኣይረኸበን ከም በሓድሽ ንኽምዝገብን ዝቐረበሉ ሕቶ ድማ ኣይተቐበሎን ኣብ መንጎ ክልቲኦም ተደራደርቲ ዛጊት መልክዑ ቀይሩ ዘዘራርብ ዘሎ ቀንዲ ጉዳይ ኮይኑ ቀጺሉሎም በስም ተመዛበልቲ ኮነ ካልእ ዝለዓል ዘሎ ቀንዲ ሕቶ ሕጋዊ ሰብነት ትወድብ ዘንቀሎ ከም ዝኾነ ብዙሓት ይኣምኑም በአቶ ጌታቸው ረዳ ዝምራሕ ጊዜያዊ ምምሕዳር ዕልዋ ብዝመስል መንገዲ መጋቢት ዝሓለፈ ዓመት ብዕጡቃት ካብ ስልጣን ካብ ዝእለ ጀሚሩ ነቲ ብጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ካልኣይ ምዕራፍ ጊዜያዊ ምምሕዳር ብሒትዎ ይርከብ ተባሂሉን ይንቀፍዩ ምስቶም ብመንግስቲ ፌደራል ዝድገፉ ተባሂሉ ዝንገረሎም ኣብ ኣዋሰንቲ ዓፋር ዝርከቡ ዕጡቃት ሓራ መሬት ድማ ነፈለማ እዋን ህና ሙሉእ ግጭት ኣብ ዝኣተውሉ ኩነታት ዝነበረ ኮይኑ መንግስቲ ፌደራል በመጥቃዕቲ ድሮን ተሳትፎ ከም ዝገበረ ህወሓት ይኸስስ ኣብቲ ክልል ሕድሕዳዊ ኩናት አንጸላልዩ ኣብ ዝርከበሉ ዘሎ እዋን ኣኼባ ማእከላይ ኮሚቴ ህወሓት ተኻይዱ ዘሎ ኣብቲ ኣኼባ ኣብ ላዕለዋይ መሪሕነት እቲ ውድብ ሰፋሕቲ ኣፈላላያት ከም ዘለውን ኣብ ወንበርቲ ውድብ ብሰንኪ ዝቐረበ ነቐፌታ ኣኼባ ረጊጹ ወጽኡ ዝበሉ ዘረባታት ኣብ ማሕበራዊ ሚድያ ክንዝሑ ቀነምዮም እንተኾነ ኣብ ቀዳመ ሰናብቲ ዝወፀ መግለጺ ብዛዕባ እዚ ጉዳይ ዝበሎ ነገር ኣይነበረን አቶ ሚካኤል ብዛዕባ እዚ ሕቶ ክምልስን ከሎ ሓሶት ብምባል መደባት ካብ ምግምጋም ሓሊፉ ናብ ውልቀ መርሓቲ ዘነጻጸረ ገምጋም ከም ዘየለ ተዛሪቡ እቲ ናይ ማእከላይ ኮሚቴ ኣኼባ ሓደ ኣጀንዱ ናይቲ ዝሓለፈ ዓመት መደባት ምግምጋሚው ነይሩ ናብ ምንቃፍ ዝሰገር ኣይነበረን ስለዚ እቲ ኣብ ወንበር ውድብ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣኼባ ረጊጹ ወጽኡ ዝብል ከናፈስ ዝቐነየ ወረ ሓቃዊ መሰረት ዘይብሉ እዩ ኢሉ እቲ መግለጺ እቲ ብሔራዊ ክሕደት ፈጺሙ ኢሉ ዝኸሱ ብአቶ ጌታቸው ረዳ ዝምራሕ ወገን ኣብ ልዕሊ እቲ ውድብ ዘብጽሑ ጉድኣት ኣብ ምዕራይን ዓቢ መሪሕነት ኣብ ምጥርናፍን ከም ዘሎ እኳ እንተገለጸ ካብቶም ካብቲ ውድብ ዝተፈላለዩ ላዕለዎት መሪሕነት ጻውዒት ዝተገበረሉ ኾነ ናብቲ ውድብ ዝተመልሰ ኣባል መሪሕነት የለን መስርሕ ምምራጽ ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት ተጀሚሩ ውድብ ሕቡራት ሃገራት መስርሕ ምምራጽን ምሻምን ዝቕጽል ዋና ጸሓፊ ብወቅዒ ከም ዝጀመረ ተሓቢሩ
أتي 15 أبالات زحاوف بايتو تسطتان بريزيدنت نايتي 293 أبالات زحاوف حافشاو بايتون زصحفو حبراو دبدابي نأنتونيو غونترس نمتكان حدش وانا صحفي نمشامن زكاير وددر مجمارو زملكت مخانو تغليصوم زخونت والا نسيت وانا صحفيت نايتي ودب كوينا كم زيت فلت زغنزبو أبالات نايت ودب دك نستيون دك تبعتيونا بالعلوت ناي وسانه صفحታት ንምብጻሕ ማዕረ ዕድላት ምውሓስ ከም ዘድሊ ኣብቲ ዝጽሓፍዎ ደብዳቤ ኣረድዮም በዚካዚ ኣባላት ናይቲ ውድብ ዝኾነ ሃገራት ደቂ ኣንስትዮ ተወዳደርቲ ንኽመርጻ ክስርሓሉ ከም ዘለዎን ኣተሓሳሲቦም እቲ 15 ኣባላት ዝሓቆፈ ባይቶ ጸጥታ ኣብ መወዳእታ ዝመጽእ ዓመት መበል 10 ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ኮይና ንዝምረጽ ውልቀ ሰብ ናብቲ 293 ኣባላት ዝሓቆፈ ሓፈሻዊ ባይቶ ብወግዒ ከም ዝቐርብ እዩ ዝንገረሉ ነቲ ስልጣን ብወግዒ ተሓርዮም ካብ ዘሎ ሕጹያት ፕሬዚደንት ቺሊ ነበር ሚሼል ባቼሌት ምክትል ፕሬዚደንት ኮስታሪካ ነበር ሬቤካ ግሪስታፓን አርጀንቲናዊ ዲፕሎማት ራፋኤል ግሮሲን ይርከቦም ይኹን እምበር ኣብ መወዳእታተን ሓሙሽተ ናይ ቆፊ መሰል ዘለውን ቀወምቲ ሃገራት ማለት ኣሜሪካ፣ ሩስያ፣ ብሪጣንያ፣ ቻይናን ፈረንሳን ኣብ ሓደ ሕጹይ ክሰማምዓ ኣለወን። ወታደራት ጊኒ ቢሳው ንፕሬዚደንት ኣሲሮም ስልጣን ተቆጻጺሮም ኣብ ጊኒ ቢሳው መረጻ ምስ ተኻየደ ድሕሪ 3 መዓልቲ ወታደራት ዝተሃገር ንፕሬዚደንት ኡማሮ ሲሶኮ ኡምባሎ ኣብ ትሕቲ ቀይዲ ብምእታው ነቲ ሃገር ከም ዝተቆጻጸሩ ኣፍሊጦም ኣብ ርእሰ ከተማ ቢሳው ተኹሲ ምስ ተሰምዐ ነዊሕ ከይጽንሐ ምንጭታት መንግስቲ ኣብ ዝሃቦ ቃል ኤምባሎ ኣብ ቀይዲ ከም ዝኣተው ሓቢሮም بدحر زيتهم كوننات أب منغستاو تلفزيون قريبوم تاغر معراب أفريقيا وصيت نايتي سنبت استخاده بريزيدنتاو مرصام أب تتصبيلو زنبرت وان مسرح مرصا هدو أبيلنايو ألنايلوم أتم وتدرات دقف حادة فلوت نجاري عت فارس زنبروم سموم زيت تقصه بوليتيكينيات ترقات تهاجر نمزراق زعلم وديت نمفشال يسرحو كام زلو بمقلات دوباتا خمز تعاطوا أفليتهم ساعات اتوتون أوجوم أمانغو سينيغالن جين تركب نعلوها منغستي تقالع هاجر جيني بيساو أبشن شعات 274 كاب بورتغال ناتسنت كاب تركب جميرها وتدراوي حيل تسلوا زلوا العول ماكل زي حقاو مسغار عت فارس تبايلا أتفلت وصيت مرصا حموس كنغر تسويتي نغر نيرو كلتيوم امبالون ناي قربا مودادرتو فرناندو دياسن عاوتا مزغبوم نيروم دياس بغداوي مينستر نبر ديمينغوس بيراس تدغف خوينو كاوددر تعاليوم بربع دحر قطري امبالو مس فرانس 24 نابز غبرو ناي تليفون قال مللس كاب سلطاني تعاليلوم اتوم عمستن حلافي سراويت جنرال بياغونا ننتانان مكتل جنرال محمود تورون اون اب تحت قيدي كم زاتوم توم منጭታት ገሊጾም አሎም ኣብ ቢሳው ዝርከቡ መስኻኽር ኣቀዲሞም ከባቢ ድሕረ ቀትሪ ተኹሲ ተሰሚዑ እኳ እንተነበረ ኣብቲ ተኹሲ መን ከም ዝተሳተፈን ዝኾነ ጉዳት እንተሃልዩን ግን ንጹር ኣይኮነን በእግሮምን በመካይንን ኣብ ጉረናታት ዝነበሩ ኣማይት ሰባት ድማ ካድሙ ከም ዝተራዩ ማዕከን ዜና AFP ሓቢሩ ድሕሩ ኣብ ቤተ መንግስቲ ፕሬዝዳንት ሓላፊ ወታደራዊ ቤተሰብ ጀነራል ዴኒስ ንካንሃ እቶም ወታደራት ስልጣን ከም ዝተቆጻጸሩ ዝውጭ መግለጺ አንቢቡ ንሱ መኮንናት ላዕለዋይ ወታደራዊ ትእዛዝ ንምምላስ ስርዓት ከም ዝቆመን ህዝቢ ሃዲዩ ክጸንሕ መምርሒ ከም ዝሃቡን ገሊጹም ፖርቹጋል ቅዋማዊ ስርዓትና በቦቱ ክመልስ ጽዊዓ ሚኒስትር ጉዳያት ወጻት ሃገር ድማ ኩሎም እቶም ኣብዚ ጉዳይ ዝሳተፉ ካብ ዝኾነ ትካላዊ ወይ ዜግነታዊ ዓመጽ ክቁጠቡ ተማሕጺኑም ኣብ ትሕቲ መግዛእቲ ፖርቹጋል ዝነበረት ጊኒ ቢሳው ኣብ ዝሓለፈ 50 ዓመታት ብውሕዱ ተሸዓተ ዕልዋህ መንግስቲ ወይ ፈተነ ዕልዋህ መንግስቲ ሪኣ ትርከብ زي خبركم تخاتلتي لو مزبلنا يوم السنة دونا أبز ودينا لنا مسنا بمسرحكم بلبنا مسكن ببزلخمو سلام تمننا